يا مغربا مغربا ورورا ورد جديد يا أوليتنا بیاییتو پشون زخمی ده متهمیان حسین علیا بی بی د کربلا نه شام ته بیایي د ورور تنې ته ولاړه دی مولا حسین سره خبرې کوي یا مغربا مغربا ورورا ورد جدایی ده يا أوليتنا بیاییتو پشون زخمی ده یا خورد پریگوتو نجار شکروان برده و تو کپانیشتو دور پشون گرمی ده یا تبیایی خور کپان موتو نکوی ما غریب اورورا خوردنن بندیده یا لگر پوچا لگر پوچا سکینا خوکلی وکسا یا بیا بنا روشی دیدان اخیری ده ودم حسین ورورا لگ اکبر تا ویترور سے ازون وکیوا مور دمڑا وی صدغام سپری ده ورورا دا بوستانی تا ویلوڑا وم دیر غگونا مورتا وکر یا غگ مو وکو ورورا بوستا سرا پاسا کربلانا دو خورشوم تا رخصتی ده یا میڑنیا یا پوچا مو باد نستانا کن یا دتو خور ورورا لوسو کی بندی ده یا تو دو خور قدمو ناخ کی نپرخللی وای هاگی خور د شوم در بور تروانگی ده یا دکا پن گلا غریبی خور نما کوای یا دتو خور بیگا تلو دلوز خلیده یا سکینا سکینا لسونا باش والپتزبو کی یا ما حسینا ورورا دوم ربی رحمی ده یا دا
اکبر زر بنیزی تا آسکی شولی و آز گردن کی مرخللا میرنی دے یا تنیزی کی قرآنیا یا خبا نشوائی موتا یخی پا در بولو کی پیشی دے یا سیدر پا باسر مون دے دو حسین دے یا حسین کا برتا رسی چکمہ